ڊسٽرڪٽ رپورٽر سانگهڙ محمود قائمخاني جي رپورٽ موجب سانگهڙ آبادي جي ڀلائي واري کاتي سانگهڙ پاران deputy district officer Asghar Ali Arain, taluka officer Faqir Imam Bakhsh Mehar ۽ لاڳاپيل اسٽاف پاران ترقي ماڻڻ بعد نجي هال ۾ هڪ تقريب رٿي وئي جنهن ۾ آباد جي ڀلائي واري کاتي جي ضلعي آفيسر شهاب الدين ميمڻ، رٽائرڊ اڳوڻو آفيسر محمد شريف ٿھيم ۽ علي شير ڏاهري، تعلقه آفيسر شهدادپور صائمه خان، ڊاڪٽر ماريا ۽ ٻئي سموري اسٽاف شرڪت ڪئي. تقريب کي خطاب ڪندي اصغر آرائين ۽ فقير امام بخش مهر چيو ته محنت ۽ عظمت آهي، تمام اسٽاف محنت، ايمانداري، ديانتداري سان ڪم ڪري آبادي جي ڀلائي واري کاتي سانگهڙ جو نالو پوري سنڌ ۾ روشن ڪري عوام ۾ گهٽ آبادي ۽ خانداني منصوبا بندي بابت جاڳرتا پيدا ڪن ٿا جيئن ملڪ ۾ وڌندڙ آبادي جي دٻاء کان نجات حاصل ڪري سگهجي. انهن تقريب ۾ شرڪت ڪندڙ تمام اسٽاف سميت پروگرام منعقد ڪندڙ عملي جا ٿورا مڃيا. سڀني تمام گهڻي عزت، تمام گهڻي محبت ڏني. ڪڏهن ڪجهه ته دوست اهڙا آهن، جيئن منهنجا محمد حيات آ، يار محمد آ، انهن سان ته منهنجو هڪڙو پراڻو تعلق هيو. پر جيڪي اسان کي ايتري محبت ڏني جو زندگي ۾ سڀني کي خوش رکي، سلامت رهو.